ٻڌو، انهيء جي ضمير جي پاند ۾ ڳجهارت ٿي اچي، ٽنگ کڻائي، ٿڪ هڻائي، چئو اتي ڙي اتي. ڪنڊو. واهه واهه. چي پيو نه خوشبو خوشيء جي، نه سرهاڻ سک جي، رڳو گهر غمن جو ۽ ڏاتا ڏک جي. جر جا پيچرا، جر جا موڪ. اهي ڳولياسين اسان. جر جا. قربان. هي مري ويو. قرب ڪر ته محبت ٿئي. نه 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 نظر کڻ ته قربان. قربان. ڏس نظر کڻ ته قربان. قربان. واھ واھ. هل ڊاڪٽر تو ڏي نظرون پي ڪيون قربان نه ٿي. نظر نظر کڻ ته قربان ٿي. ها نه سائين تو بڙا ڀڳي نه. ها نالو نظر به آهي ته قربان به نالو. آهي. واھ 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 واھ. اوئي ڪنڊو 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 اها خبر آ ڄٽ ڪي گذارت هن جواب موڪليو اٿئي. ڊاڪٽر لڳي ويو اٿئي نه. وري اچي ٿي ٻي. وجهانء ته وڻئي ڪڍانء ته ڪرڪين. مانڌاڻي. بچي. نه وجهي ته ڇو ٿو نه وڻي. نه وري دهرائينس. وجهانء ته وڻئي ڪڍانء ته ڪرڪين. بوٽ. ڀاڪر. اڳٽ. يار ٽانٽ قميض. ڪاوڙ. بچي. اتي ئي آ سنگت اکين ڏسندي هوندي. ماني. بچي. ڀاڄي. بچي. مون کي لڳي ٿو. ڏنڊو. اتي ئي ڀڄي پوندي. سور درد ڏک غيبت گلا. ڪاٺيون وجهانء باهه ۾، ڀڙڪين. ساڳ دال آلو. پالڪ مڪئي سرمو. ادو ويڊيو ڪال مان به ته ڪيائين مان نيٽ ڪمزور آ اوڪي کاتو اوڪي کاتو هاڻي هينئر منهنجي خيال ۾ آخري راڳ جو ٽيم ٿيو. ها سائين ها سائين ها بلڪل بلڪل. بي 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 جلال چانڊيو آيو آ ڇا ڳائي. ابتا سوال ٿو آيو آيو ڳائي نه ڳائي. ها بس صحيح. هن کي جي سوڙ مٿون وجهندينس، چوندو هاء هاء، جي وري ائين لاهي پاسي ٿورڙو به ائين ڪندينس نه ته وري چوندو يار سيء ٿو مارين. انهيء جو مقصد آ وجهانء ته وڻئي جي ڪڍانء ته ڪرڪين. ها ڏٺيا اچين آسمان تان. لهين زمين تي. لهين زمين تي. گهرانء ته گپئي. نه ته 5 ڪلاڪ کان پوء گپڻ جو به ڳالهه نه آهي. برسات ٿي اچي سائين. مينهن مينهن. بچي. ڳڙو. ڀڄي پئي. ڀڄي پئي. ڳڙو تازو ڪر تون گهمندو وت ڀلي ڪيتري به ڪشمير ۾ برف پئي گهمندو وت 5 ڪلاڪ ڇڏي جهڙو فرش تي پيو گهمي. هن جي لاء ته مذاق ٿو ڪري. نه نه وي آء پي مان ڀڃمان گڊ. گڊ تون ڇا آهي ڪشمير گهمي آيو آهين. نه نه ڪشمير مان ڪوئٽيا گهمي آيو آهين. خواب ۾ ڪونه ڏٺو. مان ڪونه ڏنو آهي سائين. هاڻي سائين اهو اسان وٽ الائي ڪٿان جي مخلوق آئي آهي هيڏانهن. ڪهڙي مخلوق؟ قدرتي طور ته ٻڌايان. سمجهائي ٿو. اچي اچي. مومل جي محلات کي هيڏانهن به هوڏانهن به. مومل جي محلات کي هيڏانهن به هوڏانهن به. تير، گهوڙا. ڀڄي ته واه واه ٿئي. سپاهي، ماني، تير. هڻائي. نوڪر، چاڪر، رستا، روڊ، وڻ، ڇانو، ٽيئر، گاڊر، سرون. سونٽا. وري وري دورا وري وري وري. مومل جي محلات کي هيڏانهن به هوڏانهن به. ڇپر، ڇانو، ڇانو، پکا، هوا، هوا، هنڌ، سوڙ، جاڪيٽ، مينهن، ڀلا مينهن. ٻوڙا ڪي سر ڪي ڪک. نه ٿورا هنن ڳجهارت اٿئي. اسان وڏن وٽان ٻڌي هتي ڳالهه ڪئي آ. موبائل ڇو ٿو ڏيکارين موبائل. ها ڇو ٿو ڏيکاريان 9:16 ٿيا آهن 5 منٽ. 5 ته هوندي. وري وري دورا وري دورا وري دورا. مومل جي محلات کي. هيڏانهن به هوڏانهن به. دريون، دروازا، روشندان، نيسارا، سرون، ڪوٽ. طوفان. ڪنگرا، پلاٽ، آڳر، ٻوڙا، مٽي. سر، فصل، وڻ، نوڪر، چاڪر، مال، ڌڻ. واشروم. وڳو ووا. تخت، بخت، کٽون، هنڌ. ڪپڙا. چارا، دڳ. سوٽ، جاڪيٽ، لوئي، ڪمبل، سوڙ. گلاس. پاڻي. هن مهل تائين به اٿئي. پاڻي. هينئر تائين به اٿئي. ڀلا گيٽ. اوڏي مهل ته ٺهيو هينئر تائين به اٿئي. مان اڃا توهان کي سڌي ڪري چوان جائي. ڪچاري. محفل. سروٽا ڪي سرون. ساوڪ. گاڊر، لينٽر. تيل. اسان وڏن کان ٻڌي. اسان وڏن کان ٻڌيون، وڏن کان ٻڌيون. مومل جي محلات کي هيڏانهن به هوڏانهن به. پر ان کي ڇڏي ها تو. ڳالهيون، گلا، گلا. ڇريون، خنجر، ريلا. 16، 17، 18، 2 منٽ گذريا اٿو، 3 منٽ اٿو. موبائل آ حسابي جا گهر آ. حسابي آ. هاڻي 16 ٻڌائي. هيڏي نهار، مون حساب اٿئي ته پاڻ ڄاڻي. ٽوپي. تنهنجي مٿي تي پئي آ. جڳ. طرف. ڪنگرا. برف. پاڻي. باهه. مومل جي محلات کي هاڻي چئو. مومل جي محلات کي. ها. هيڏانهن به هوڏانهن به. هيڏانهن به هوڏانهن به. اهي ته جنهن تنهن کي هوندا آهن چارئي پاسا. پوء تون هينئر به آهي نه هن من اهو ٻاهرون ڏسندين ته هيڏانهن به تارا هوندا ستارا آسمان تي هيڏانهن به هوندا هيڏانهن به هوندا هيڏانهن به هوندا. بچ. ڀلا طرف. بچ. مان جنهن مهل به ڪنهن ڀڳي نه. هيڏانهن به هوڏانهن به. هيڏانهن به هوڏانهن به. چوڪيدار، ظلم. پاڻي. هن ڀڄي جڏهن تارا. پوء مڃي نه پيو. تڏهن ته مون کي کلا آئي نه جيڪو مون ورجايومانس. نه پر مڃ ته سهي. مڃ ۾ نه ٿورو ٻين کي ته رڙيون ڪرڻ. نه نه اسان لوڙيون پيا هن ڀڃي ڇڏيو تون هڪل ته ڪر نه. تارا سائين تارا تارا. بابا تارن کي به ڇڏ پر جيڪو ايندو اکين کي اکيون ٿا سڏيون اکيون ائين ڪڍيو تڪي. تارا اکيون تارن کي به اکين کي به تارا سڏبو آ. تون ڀلا ڪجهه ڏي سنت علي ڪو سولو ڪو اسان کي ڏي نه. سولڙو ڏي جيڪو هي منٽ ۾ ڀڄيو وڃي. سر جي ڳالهه جي مان مون کي خبر نهي هو چوندا نظرون مومل جي مهل آ تنهن نظرون مان چيو هينئر به بابا اهو ڪيترا گهمڻ آيا آهن ائين تڪين اهو شاهه شاهه فرمايو ته گجر کي گجميل جون تارن ۾ تبرون هڻي حاڪمن کي زور زريون زبرون ڪنڌيء ڪاڪ قبرون پسو پر ڏيهن جون. هاڻي ڌڻن کي ڇڏ. مون کي اسان وڏا چوندا ها نظرون پر تارا چئي نظر ڳالهه ساڳي. چئي پيو ته لبن تي مهر خاموشي اندر ۾ آڳ عاشورا لبن تي مهر خاموشي اندر ۾ آڳ عاشورا لڪايون لوڪ کان وتان اهو بحران سيني ۾ جدائيء جو جڙي جيڪو هڻي وين ڪان سيني ۾ ڪيو تين تير آ دلبر وڏو نقصان سيني. چئي پيو گدا بڻجي درشن لئي وٺڻ ويس خير مان ليڪن ته هاڻي ديدار ڪري اچان جوڳي بڻجي. گدا بڻجي درشن لئي وٺڻ ويس خير مان ليڪن ته هٽايو پاسبان پٺ تي هتي آ پينار تي پهرو زماني نيٺ ڄاريو اڄ وصال يار تي پهرو. ملاقاتيون خوش نصيبيء تي ٿين ٿيون مگر ناظم ڏسان وڃي ڪيئن دلبر کي مان هتي آ ديدار تي پهرو زماني نيٺ ڄاريو اڄ وصال يار تي پهرو. وئي ته ٻاهر ته اونداهه لڳو پيو آ. بابا دل روشني هجي به اوندهه ڇا ڪندي. سيد شاعر چيو ته ملوڪن جي محفل ۾ ايندا آهن جوان، هلي گفتو غور سان اتي ڌري ڏيندا ڌيان، باقي بي عقل آهن نسورا نادان، ٻئي جي ٻڌن ڪينڪي پيا انڌا ڪن اعلان، ير اهڙن کان امان شل خدا ڏيندو کوکر کي. وري چيائين ته ٽوهه مٺو مور نه ٿئي توڙي ٽانڊن تي ٽسڪاء، گلا خور به گلا ۾ ٿئي گم ايئن گمراهه، انيس لک لقمان چئي ته به هٽندو نه همراهه. او جن ڇڏيو جري ڊاڪٽر ٽوهه کي سيڙهي ۾ وجهه ته ٽوهه ڪسٽرڊ ٿيو وڃي. اهو به عقل سان. بس. اسان ته عقل واري ڳالهه ڪئي سي نه. اسان به اها ئي ڳالهه ڪئي سي سنتلي. وري چيائين ته هن کي چئجو ته اندر جون ڳالهيون اندر ۾ رکي. بس. هن کي چئجو ته اندر جون ڳالهيون اندر ۾ رکي، جي ڪري به ٿو ته غير ۽ سڄڻ کي نظر ۾ رکي. واهه. دل جي بدلي دل ڪس ٿو ڀانئين ته جاني منهنجي اتر ۾ رکي. پڇينس تنهنجي پوڄا کان ڪير آ انڪاري ڀلي مورت تنهنجي ڪو مڌر ۾ رکي. اڄ رات ڪبيون ڳالهيون چنڊ ۽ ستارن سان يار آهي ڪو کٽ منهنجي پڌر ۾ رکي. پڌر ۾ رکي. الله ڪري جنوري پهرين تاريخ هجي. گڊ. وري ٻئي شاعر چيو ته مين غفلت آ ڀر جام پيتم ميڍي اوچي يار نگاهه هئي. مين غفلت آ ڀر جام پيتم ميڍي اوچي يار نگاهه هئي. ميڍي ڪنهن تي تڪ نه پوندي هئي دل ايجي بي پرواهه هئي. پر الائي ڪنهن ويلي عرش اتي وڃي پهتي غير the آهه هئي. اي پروانا نندر جو اکڙي هيم اک ڀال م جوڪ فنا هئي. هل سائين. ٻئي چيو ته تون ڪرين نه ڪرين ساڍي نال وفا ساڍي هردم يار وفا رهسي. خوش وس سدا تون غيران the وچ ساڍي هردم يار دعا رهسي. رخ چاهه نه ساڪون يار ڏيکين ساڍي هردم يار نگاهه رهسي. اي مر به وڃون شاڪر قبر تائين ساڍي رب the ذات گواهه رهسي. چئي پيو تيرا نانء گهن گهن ڪر تيڏي پيار the Khan خيريت ملي. تيڏي نال ٽرڻ the رب توفيق ڏتي تينون نيت ملي مينون جيت ملي. جڏهن ساٿ ڇوڙن دا جاني آکي ته گهري اندر نون ڇيت ملي. بس طارق ڏوهين ڀائي وار هسي پر تينون ڪيچ مليا مينون ريت ملي. مين اپني شندي ڪهڙي گل ڪران ڪنهن سڪي دريا ديان پل وانگون. مين اپني شندي ڪهڙي گل ڪران ڪنهن سڪي دريا ديان پل وانگون. تون مور سڄڻ شهه زور سڄڻ ۾ کنڀ ڪتڙي بلبل وانگون. تون هئين گلاب دا گل سڄڻ ۾ اجڙي سيج the ڦل وانگون. تون عقلمند شاڪر آکي مين بي عقل ڪئين ڀل وانگون. وري چيائين ته جهڻڪون ۽ جهيڙا جنهن لئه سٺم پنهنجي سر، تنهن سڄڻ اڄ صاف چيو ته ڪڪ نه ڪندو ڪر. اها ٻڌي بات بهار پيا روئندو گهمندو گهر، ير پرکيم پوء خبر ته وئي محبت لڏي ملڪ مان. ڀري پيالا زهر جا تنهن کان پنهور ڇو نه پيئين، تڏهن ڇو نه ٿي موئين جڏهن تنهن محبت موڪلايو ملڪ مان. پيو سڪي سو حياتيء جا پاڇا لڙي آ، رهيل چار ڳوڙها ڳلن تان ڳڻندي ڳڙي آ، اڃا ڪونه آئي هو نظر هو نظر کي اسان ڪعبو سمڌو هو دلبر جي در کي، پر قدر ڪونه پيو ڪو دل جي پٿر کي. چي پيو هجي آ ڪو هڪڙو غم تنهن کي پڄون آ، هجي ڪو ٻيو غم تنهن کي پڄون آ، پڄي ڪير اهڙي هتا جي هتر کي، اسان ڪعبو سمڌو هو دلبر جي در کي، پوء ڇو نه ڏجي وڃي باهه اهڙي گذر کي، اسان ڪعبو سمڌو هو دلبر جي در کي، پر قدر ڪونه پيو ڪو دل جي پٿر کي. چي پيو ڪبي دانهن پيرل ته ڇا داد ٿيندو هو ڪاغذ گل ڪڏهن خوشبو ڪونه ڏيندو. ڪبي دانهن پيرل ته ڇا داد ٿيندو هو ڪاغذ گل ڪڏهن خوشبو ڪونه ڏيندو. تون به ڇڏ هاڻي اهڙي سڪ جي اکر کي اسان ڪعبو سمڌو هو دلبر جي در کي پر قدر ڪونه پيو ڪو دل جي پٿر کي. گڊ گڊ. چي پيو جا عشق اندر ۾ اعليٰ تي تنهن ڄر جو تدارڪ ڪير ڪري. جا عشق اندر ۾ اعليٰ تي تنهن ڄر جو تدارڪ ڪير ڪري. محبوب هنيو هٿ هلڪي سان سو ڪانه لڳو وچ سيني ۾. پهتو ته سهين پر پار نه ٿيو تنهن سر جو تدارڪ ڪير ڪري جا عشق اندر ۾ اعليٰ ٿي تنهن ڄر جو تدارڪ ڪير ڪري. هٿ ملا.